رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کریم خالق مومنین دا ٹرایا قبول فرما۔ پڑھݨ والیں دی پڑھائی، میں ناچیز دی نوکری نوں قبول فرما۔ بانی مجلس میرے بھرا دی عزت اچ اضافہ فرما۔ زبان اچ تاثیر عطا فرما۔ میں سمیت ہر عزادار نوں کربلا والیاں دی زیارت نصیب فرما۔ آخری دعا اے، حجت قائم وارث امام زمانہ علیہ السلام دے ظہور اچ تعجیل فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر۔ ڈھیر سارے ٻیٹھے وے، ابتدائے مجلس ہی نہیں، باقی تھکے وی ٻیٹھے وے۔ کوشش کرو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ آؤ سئیں، بسم اللہ۔ بہت ہی پیارے بھائی بابا الفت بادشاہ ممبر تے تشریف گھن آئے۔ تہاݙا خیال اگر میرے پاسے ہووے تاں میں نوکری شروع کراں۔ بابا، ساؤنڈ نا تھوڑا جیہاں دھمک زیادہ ہے، تھوڑا جیہاں کم کرو۔ مل کے صلوات چا پڑھو تے میں ذکر پاک شروع کراں۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين، والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات. صاحب تاج ول معراج ول براق ول علم، اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم، أحمد المصطفى. صلوات. ساراں ویلے ایویں ہولے ہولے صلوات پڑھیوے یا میݙے ویلے مل کے ذرا اچی صلوات پڑھو۔ زینت المسجد والمنبر، فاوت الاحد والبدر والحنین، وبیر العلم ابی الحسن والحسین، سید الاولیاء، امام الہدی، امیر المومنین، صلوات۔ اما بعد، فقد بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ آباد رہو، سدا سلامت رہو۔ تہاݙی توجہ حاصل کرݨ دی خاطر میں خطبہ پڑھے۔ اتنا زیادہ کوئی نہیں پڑھنا، کافی ذاکر میرے بعد پڑھݨ والے ممبر پاک تے موجود ہن۔ تفصیل دے نال ہک سطر پڑھنی ہے۔ سطر تہاݙے ذہناں تک پچیساں، جیڑھے تیار ہوسو میں ویݨ کریساں۔ ہر بندہ اتھاں غرض نہ لائے چاچا، ہر بندہ غرض نہ لائے، میں وی غرض نہ لائے۔ سئیں ساݙا آیا قبول فرما۔ بڑا اوکھا دور ہے، نازک جیہاں دور ہے۔ سطر بابا الفت شاہ جی، اے جیڑھی چھوٹی جیڑھی اپݨی ذاکری چوں میکوں پسند ہے، اوہا شروع پیا کر۔ کوفے دے رہݨ آلے، نام جناب سعید ہے، چھی دھیاں تے ترے پتر ہس۔ ٻولݨا شرط ہے، تساں نہ ٻولیسو تاں میں تھوڑا جیہا مصائب پڑھ کے بابے ہوݨاں کوں منبر چڑھیساں۔ چھی دھیاں ہس، ترے پتر ہس۔ غربت بڑا مجبور کیتا ہس۔ آپ مزدوری نہیں کر سڳدا، بیوی دے کول آ کے آہدے، بھلا او وی حالات تیرے سامݨے ہن۔ اے غربت پچھا نہیں پئی چھوڑیندی، میں ضعیف ہاں، میریاں جوان دھیاں ہن، چھوٹے پتر ہن۔ تیݙی صلاح ہووے تاں جیڑھا ساݙا وݙا پتر نہیں عامر، اساں اینکوں ویچ نہ چھوڑوں۔ توں چپ کر ڳئیں، جݙاں ماء دے سامݨے پتر دے ویچݨ دا نام ہے، لازا روندی رہی ہے۔ چھوہر کوں آکھیس، تیری مجبوری سمجھیندی ہاں بھائی سبطین، ویچ چھوڑ، لیکن او پتر ہے، اوکوں مطمئن کر۔ ستر میں سمجھا گھدی، توں مصلے تے میرے حق اچ دعا کریسیں۔ ٻڈھڑا پیو جوان پتر دے کول ہے، عامر۔ جی بابا۔ عامر، اے حالات تیرے سامݨے ہن، اے غربت نہیں چھڑیندی پئی۔ پتر، تیریاں بھیݨاں جوان ہن، میں ضعیف ہاں۔ میرا دل ہے میں کہیں کول کجھ پیسے گھن کے تیکوں اوندا غلام کر چھوڑینداں۔ عامر، تیرے نال وعدہ پیا کرینداں، جے میں کݙاں پھر پیوم، تیکوں چھڑوا گھنساں۔ جتنے جوان ٻیٹھے ہو، عامر پیو دے پاسے ݙیکھ کے آہدے، بابا، چھڑاویں تے بھاویں نہ چھڑاویں، وݙا پتر ای میں ہاں، اس قربانی دا حق بھی پہلے میرا بݨدا ہے۔ ٹھیک ہے بابا، کیا بات، سوہݨا سݨیا۔ عامر کوں نال آئے، ہک یہودی دے کول گھن آئے۔ ستر تھوڑی جئی مشکل ہے، ساتھ ݙیوے۔ یہودی دے کول عامر کوں ویچا۔ یہودی کوں آکھا، بزرگو، جݙاں پھر پیوم پتر چھڑا گھنساں۔ یہودی اپݨے پتر نوں ݙسا، میں مر ونڄاں، ایندا بابا اتنے پیسے ݙیوے، عامر کوں آزاد کر چھوڑیں۔ جوانو بزرگو، یہودی مر ڳیا۔ اوندے پتر نے مدینے دے نال ہک وستی یہودیاں دی، اتھوں شادی کیتی عامر نال۔ عامر نال۔ جݙاں اتھاں آئے، بیوی ݙٹھس پیسہ، دولت، ݙیکھ کے آہدی اے، حالات تیرے سامݨے ہن، دشمن پیسے آلے بندے دے ڈھیر ہوندن۔ میں بڑا مطمئن کھڑاں۔ جیڑھا بندہ، بابا الفت شاہ جی، کہیں دی ڳالھ خاموش تھی کے سݨے نا، سمجھو بھئی او اوندی ڳالھ کوں ذہن اچ جگہ ٻیٹھا ݙیندا۔ ہݨ میکوں لڳدا پئے کہ تساں میرا مضمون ٹھیک سݨدے پئے۔ اوکھی جیڑھی ڳالھ ہئی، بس اس تے پہنچ ڳیاں۔ اس توں بعد تساں خود میرے نال ٻولݨا ہے۔ عامر اے نال، یہودی کوں بیوی آکھے، اتھوں ہر شے ویچ، مدینے سیٹ ہوندے ہیں، نال اتھاں میرے پیکے رہندن، ساݙے تے کوئی تکلیف ہوئی، ساݙی مدد کریسن، پیسے آلے بندے واسطے کوئی کم مشکل نہیں ہوندا۔ اتھوں ہر شے ویچ کے مدینے سیٹ ہوئے۔ جیڑھی روضہ رسول دے سامݨے ڳلی، جاڳے میرے آلے پاسے ݙیکھیں، روضہ رسول آلے پاسے جیڑھی ڳلی ہئی، اس ڳلی دے وچ ہک دکان کیتی، عامر دی ڈیوٹی، فجر the time دکان سک کر کے، سیٹ کر کے دکان تے ٻہندا ہئی۔ عامر آہدے، فجر the time ہئی، اڄاں ݙینہہ پیا ابھردا ہئی، میں دکان سیٹ کر کے اڄاں دکان تے ٻیٹھاں، میں ݙٹھے روضہ رسول آلے پاسوں ہک چن چڑھیا ہے، جیں پورا شہر روشن کر چھوڑے۔ یار، زندگی ہووے تے۔ ہک چن چڑھے ہے، جیں پورا شہر روشن کر چھوڑے۔ عامر آہدے، بس او چن چڑھدا ہے تے میں اس چن کوں جھکدا آیاں۔ سامݨے میں قریب ڳیاں، میں اپݨے ݙوہیں ہتھ اوندے قدماں تے رکھن۔ عامر آہدے، اوندے قدماں تے ہتھ رکھݨ دا اتنا لطف آیا میں کہ جیڑھی باقی زندگی ہے، ایندے قدماں چ گزرنی چاہیدی ہے۔ عامر آہدے، آخر میں سر چاوݨا ہا، اس ٹرݨا ہا، او ٹر ڳیا۔ میرا دکاندار یہودی میرے کول آ کے آہدے، عامر، جیندے قدماں تے سر رکھئی، توں اینوں ڄاݨدیں؟ اے کوفے دا وسدا ہے، تیرا رشتہ دار ہے۔ عامر آہدے، میں تاں نہیں ڄاݨدا۔ آہدے، ڄاݨدا نہیں تے اتنی تعظیم؟ ݙیکھ کے آہدے، جݙاں سامݨے آیا نا، میں آکھیا، ایندی جھک کے تعظیم نہ کیتی تاں میں حرام دا بݨ ویساں۔ ایندی محبت میکوں مجبور کر چھوڑے۔ توں ڄاݨدا نہیں؟ نہیں ڄاݨدا۔ نال آلے دکاندار دے کول ہن، بھائی، جیندا عامر اتنا جھک کے سلام کیتے، توں سنڄاݨدیں؟ او دکاندار یہودی دے پاسے ݙیکھ کے آہدے، اپݨی عقل دا علاج کر، جیڑھا انہاں کوں نہیں سنڄاݨدا، او کوئی انسان ہے؟ جیڑھا انہاں کوں نہیں سنڄاݨدا، کون ہے؟ علی دا پوترا ہے، حسن دا بھتریجا ہے۔ جتنے جوان ٻیٹھے ہو، تہاݙی خاطر ستر۔ حسن دا بھتریجا ہے، حسین دا پتر ہے۔ مدینے دے وسدے لوگ اینوں سجاد سݙیندن۔ سجاد سݙے۔ گھر ولے رات تھئی، بس قریب آواں، تیݙی انتظار مک ڳئی۔ ٻئی رات تھئی، صبح تھئی، عامر آہدے وت دکان تے آیاں، دکان سیٹ کر کے دکان تے ٻیٹھم جو وت ݙٹھم، اڄ ہک نئیں، اڄ ݙو چن چڑھ پئن۔ ہک او جوان، ہک اوندا بزرگ نال بابا سامݨے آئے، ݙوہاں دے قدماں دے اتے میں اپݨا سر رکھیا ہے، اپݨا ہتھ رکھیا۔ او جیڑھا بزرگ ہئی، اس میرے سر دے اتے ایویں پیار دا ہتھ رکھے۔ جاڳیں اللہ واسطے، تھکے نئیں، پیار دا ہتھ رکھیس۔ عامر آہدے جݙاں اوندا ہتھ میݙے سر تے آئے، میں اپݨیاں اکھاں نال اپݨیاں مقدر دیاں لکیراں نوں بدلدیاں ہویاں ݙٹھا ہے۔ بدلدیاں ہویاں ݙٹھا ہے۔ سر چاوݨا ہئی، سر چائے۔ اس بزرگ میرے پاسے ݙیکھ کے آکھے، عامر، تیرا جھکݨا ٻہوں پسند آیا ہے۔ شالا سائیاں کوں تیرا میݙا آوݨا پسند آ ونڄے۔ سردار، میں ڄاݨدا نئیں، تساں میرے نام توں واقف ہو۔ میݙے آلے پاسے ݙیکھ کے آہدے، عامر، صرف ایہو کجھ کہ میں تیرے ناں توں ڄاݨداں۔ میں تاں اس ویلے دا تیرا واقف ہاں جݙاں تیݙے پیو تیکوں یہودی کولوں جتنے پیساں دا ویچیا ہئی۔ او جیڑھا تیرے پیو آکھا ہئی نا چھڑا گھنساں، او تیرے بابے کوئے نہ آکھیا، او اساں مدینے آلے اکھویندے رہ ڳئے۔ بس تیری انتظار ختم۔ عامر، اڄ میں حسین وسدا، منگ تے میں تیکوں ݙیواں۔ منگاں؟ امام فرمائے، پُڄ کے منگ۔ وت انج منگ جو تیکوں منگݨ دی وت لوڑ نہ پووے۔ آہدے، سردار، ہور کجھ نہ منگدا، تساں ڄاݨدے ہو میں غلام ہاں، بس اتنا ݙیو چا جیڑھی زندگی بچ ڳئی ہے، باقی تیݙے پتر دے قدماں چ گزرنی چاہیدی ہے۔ امام نے یہودی نوں پیسے ݙتے، آزاد کرایا۔ اڄ توں بعد اے ساݙا نوکر ہے۔ بزرگوں، جوانوں، عامر کوں نال گھنس۔ عامر خوش قسمت ہئی، امام سجاد دے گھوڑے دی واڳ نپیا، امام سجاد دی نعلین صاف کریا۔ ہک ݙیہاڑ امام مدینے توں ٻاہر ہن، امام دے گھوڑے دی واڳ نپ کے آئے۔ مدینے توں 3 میلاں توں ہک رستہ ویندا ہئی کوفے دو۔ چاچا، وطن دے راہ تے دید پئی، بے وس اکھیں وس پئیاں۔ دلاں دے راز کوں سمجھݨ والا چوتھا امام عامر دے پاسے ݙیکھ کے آہدے، عامر، تیکوں وطن یاد آیا ہے؟ آہدے، یا مولا، وطن سوہݨی شے ہوندی ہے، کوئی راہوݨ ݙیوے تاں۔ مزاج ملا، میں ویݨ کراں، سطر تیکوں سمجھ چ آ ڳئی۔ ہک جملہ میں بازار دا مصائب دا پڑھݨے تے بازار شام دا پڑھݨے۔ میرا چوتھا امام پیا فرمیندے، مومن، تیݙے سامݨے شام دے بازار دا کوئی ناں چاوے تاں توں ہائے کیتی کر۔ میرے امام فرمیندے، او بازار ہے جیڑھا میں سجاد دا جگر کھا ڳئے۔ عامر، تیکوں وطن یاد ہے؟ مولا، وطن جو ہئی تے یاد آ ڳئی۔ امام فرمائے، تیاری کریں، کل تیکوں وطن ٹریساں۔ مولا، میں معافی منگدا، میں تہاݙی نوکری واسطے زندگی منگی ہے، میں نہیں ویندا۔ امام فرمائے، خود ٹریساں۔ رات ہوئی، امام نے تیز رفتار گھوڑا ݙتا، ڈھیر سارے پیسے ݙتے۔ امام رستہ لاوݨ تک آئے۔ چاچا، تیری سوہݨی ہنج دی قسم ہے، امام رستہ لاوݨ ہے، امام ڈھیر سارے ایویں پیسے، میݙو ݙکھائے جتنے جوان ٻیٹھے، ڈھیر سارے پیسے امام نے عامر کوں ݙتے۔ عامر، اے پیسے ہی نہیں، انہاں دے نال کاروبار کریں۔ مولا، تساں اڳے مہربانی کیتی، میکوں آزاد کرایا، شیعہ تاں تیری آیا سی۔ امام فرمائے، اے پیسے گھن ونڄ، وقت بدلدے رہندن۔ متاں غربت آوی، توں سجاد دا نوکر ہیں، متاں کہیں کمینے دا محتاج پیا تھیویں۔ میں سجاد دی غیرت، بھلا ہووی تیریاں بھیݨاں دے پردے ہوون۔ توں میں سجاد دا نوکر ہیں تے سجاد دی غیرت برداشت نہیں کریندی۔ چاچا سائیں عامر دے پاسے ݙیکھ کے آکھس، عامر، جݙاں وقت بدلے نا، بندہ غریب توں امیر تھیوے تاں بندہ وقت بھل ویندے۔ عامر، ڳالھ یاد رکھیں، کݙہیں بازار اچ توں قیدی ݙیکھیں نا، توں انہاں دا ڈھیر دیر تماشا نہ بݨاویں۔ ݙیکھ کے آہدے، مولا، قیدی مجرم نہیں ہوندے۔ چوتھا امام اپݨے آلے پاسے اشارہ کر کے آہدے، ہر قیدی مجرم نہیں ہوندا، کݙاں شریف ہی اجڑ پوندن۔ مزاج ملا، مزاج ملا۔ کݙاں شریف ہی۔ ٹرݨ لڳے، چار قدم چیس واپس ولے، جتنا عرصہ امام کول رہیا ہے، امام دے قدماں دو ݙیہدن۔ ہݨ امام دے چہرے دو ݙٹھس، مولا، ہک ڳل آکھݨی۔ مولا فرمایا، کیا آکھݨا چاہندا ہیں؟ آہدے، مولا، ساریاں ڳلاں تساں ݙسیاں، ہک ڳل تاں ݙسو، کݙاں میکوں ملݨ وی آسو؟ امام فرمیندے، ملݨ تاں آساں، پر تیری میری ملاقات کوفے ہووݨی نہیں۔ مولا، جتھاں آکھسو نوکر آ ویسی۔ اوں ویلے میرے امام فرمیندے، شام۔ مولا، تساں شام آسو؟ امام فرمایا، روا نہیں۔ اشارے دی سمجھ آوی تاں امام اپݨے آلے پاسے اشارہ کر کے آہدے، میں آپے نہ آساں، مینوں کوئی گھن کے آسی۔ وطن تے آئے، ڈھیر سارے نوکر، ڈھیر سارا بخت، بس تیری انتظار مک ڳئی۔ 2 منٹاں دے بعد ویݨ، ممبر پیارے بھراواں دے حوالے، ڈھیر سارے نوکر، نوکراں کوں ٻیٹھا آہدے، یار، سردار آکھیا ہے جو شام وچ ملسوں۔ وقت قریب آندا ویندا ہے، امام واسطے میرا دل بے چین ہے۔ ایویں کرو، اتھوں کجھ خوشبو چا ویندے ہیں، شام دمشق ویچ آندے ہیں۔ تے امام جو آکھا ہئی تے متاں امام اتھوں مل پووے۔ میرا وعدیاں دا سچا مولا ہے۔ اٹھاں تے سامان لݙ کے پہلا لفظ ہی مصائب دا ہݨ پیا آہدا، اتنی ہائے کریں، تیرا نال آلا مومن تیری ہائے سݨ گھنے۔ اٹھاں تے سامان لݙ کے عامر شام دو ٹر پئے، اینوں زینب بھرا مرا کے شام دو ٹر پئی۔ واہ، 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 دھیاں علی دیاں راضی ہوون۔ اٹھاں تے سامان لݙ کے عامر شام دو ٹر پئے، اینوں زینب بھرا مرا کے شام۔ شام دے ٻاہروں خیمہ لوائس، آپ خیمے چ ٻیٹھے۔ بس ویݨ پیا کرن، بازار ونڄو، کجھ گھن آؤ کھاوݨ کوں، پتہ کرے منڈی ہفتے کوں لڳسی، 10 ݙینہاں کوں لڳسی۔ تیری ہنج دا ضامن آں جو توجہ چ ٻیٹھیں تاں۔ عامر دے نوکر ہن بازار اچ تاں ݙیہدن لوگ شراب پئے پیندن، لوگاں دے بھڑکیلے لباس۔ اتھے ہن جتھے پنج ست بندے کھڑے ہن، بھائی سلام، بھائی ساݙا بھی سلام، کتھوں دے ہو؟ کوفے دے، کوفے دے مسلمان۔ اساں شام دے، تہاݙے کولیں ڳل پچھݨا چاہندے ہیں، اتنیاں خوشیاں جو پئے منیندے وے، تہاݙے شہر اچ اڄ کوئی میلہ تاں نہیں؟ آہدے نہیں، ساݙے شہر اچ تاں کوئی میلہ نہیں۔ آہدے نہ، پردیسی ہیں، نہیں پتہ۔ کہیں وݙے بندے دی شادی ہوسی۔ انہاں آکھے، بھئی نہ شادی ہے، نہ میلہ ہے۔ ظالم دا ظالم سپاہی ٻول کے آہدے، تہانوں کے ݙساواں، ہک باغی مارے آئے۔ آہدن، کتھاں مارے آئے باغی؟ کربلا۔ نینوا دے جنگل اچ مارے۔ آہدے، کیہو جئی ڳل کریندیں؟ باغی کربلا مارے آئے، تساں خوشی اتھاں پئے کریندے ہو۔ ݙیکھ آہدن، باغی تاں کربلا مارے آئے، اوندی بھیݨ قید اے۔ اوندی بھیݨ قید اے۔ ساݙے امیر آکھے، جیڑھا ڈھیر پتھر مریسی، اونوں ڈھیر انعام ݙیساں۔ ݙیکھ آہدن، کلمہ نبی دا پڑھدے ہو، نبی دی شریعت تاں ایویں نہیں آہدی جو کہیں مستور دے ہتھ وچ رساں۔ روندے واپس اتھے آئن جتھے عامر ٻیٹھا ہئی۔ عامر پچھے، پتہ کرے منڈی ہفتے کوں لڳسی، 10 ݙینہاں کوں؟ نہیں ٻولے۔ عامر جھݨک ݙتی۔ اتاں ݙیکھو، میرے نال ٻولیندے کجھ نہ، اتاں ݙٹھا تاں اکھیں نہ ہن، ساوݨ دے بدل بݨ ڳئے۔ پہلا لفظ ویݨ دے، اتنی ہائے کریں، تیرا نال آلا مومن تیری ہائے سݨ۔ عامر ݙیکھ کے آہدے، تہاکوں تاں کہیں مارے ہے، میکوں ݙسو، میں بدلہ گھنساں، میں گلہ ݙیساں۔ سارے ٻول پئن، آہدن، کینوں گلے ݙیوݨے نی؟ جینوں گلے ݙیوݨے ہنی، بازار اچ رت ودا روندے۔ عامر آہدے، کون رت ودا روندے؟ آہدن، عامر سݨدے آئے ہیں، نتا داویں، میݙے مدینے دے پیر ہن، ہک دا ناں سجاد ہے، ٻئے دا ناں حسین ہے۔ ٻہوں سوہݨا قرآن پڑھدن۔ آہدن، عامر، پڑھدے ہوسن، تیݙے پیر ٹھنڈا پاݨی پی کے پڑھدے ہوسن، نرم بستر تے ٻہہ کے پڑھدے ہوسن، جیندا اساں سݨیا او قرآن پڑھدا ہے نیزے دی نوک تے۔ کوئی بھیݨ ہے جیڑھی بغیر چادر دے بازار اچ ٹردی پئی ہے، لوگ پتھر مریندن، آہدی ہے، پڑھ قرآن، میں کلی نہ، میݙیاں دھیاں میݙے نال ہن۔ بھلا ہووی یار علی دیاں دھیاں تیݙے تے راضی ہوون۔ جتنے جوان ٻیٹھے ہو، عامر آہدے، او قیدی کن ڳئے؟ آہدن، قیدی سامݨے بازار ٹر ڳئن، عامر دی پڳ ڈھہہ پئی ہے۔ توجہ چ ٻیٹھا ہیں تاں تیری ہنج دا ضامن آں، عامر دی پڳ ڈھہہ پئی ہے۔ عامر آئے بازار اچ، ݙیہدے تاں متھے برابر دیواراں تے خون لڳا ہوئے۔ ہک بندے دا مونڈھا ہلا کے آہدے، بندہ خدا، دیواراں تے خون کیوں لڳا ہوئے؟ ٻول کے آہدے، تینوں کے ݙساواں، ہݨے توں باغی دیاں بھیݨیں گزری ہن۔ آہدے کیہو جئی ڳل کریندیں، اسیں گزرے ہیں، تسیں گزرے ہو۔ باغی دیاں بھیݨاں کہیں وکھرے رنگ اچ گزری ہن۔ اوں ویلے ݙیکھ کے آہدے تینوں کے ݙساواں، چوہٹھ ڳل ہئی، ہک رسی ہئی، ہک ظالم دے ہتھ وچ رسی ہئی، ایݙی زور دی رسی چھکیا، کسے بی بی the متھا سڄی دیوار نال لڳدا ہا۔ اوندی بھیݨ آہدی ہئی، پڑھ قرآن، میں کلھی نہ، میریاں دھیاں میݙے نال۔ ماتمی عزادارو، عامر آہدے او قیدی کن ڳئے؟ آہدن قیدی سامݨے بازار ٹر ڳئن۔ عامر بھڄدا ہویا بازار اچ آیا ہے، تیری توجہ ہی مصائب توں کوئی نہیں۔ جتھوں علی دیاں دھیاں گزریاں نوں، زمین تے وی خون ہئی، انہاں دیواراں تے وی خون ہئی۔ عامر بھڄدا آیا ہے، عامر آہدے بازار اچ آیا، میں ݙٹھے سامݨے تخت تے ہک منحوس بادشاہ تخت تے ٻیٹھے، جتنے سید ٻیٹھے ہو، میں تہاݙی کنیز دا پتر ہاں، لفظ اوکھا لڳے، معاف کر چھوڑائے۔ عامر آہدے میں ݙٹھے ہک ہتھ نال شراب پیندا پیا ہے، اوندے ہتھ وچ بید دی سوٹی ہے، جینوں بار بار زمین تے مریندا پیا ہے۔ جیکوں سمجھ آئی ہے، اوندی ہائے نکل ڳئی ہے۔ عامر آہدے بادشاہ دے شوق ہوندن، چلو ہلیندا پیا ہوسی۔ عامر آہدے راز اس ویلے کھلیا ہے جیڑھے میں دربار اچ پہنچیا۔ او چھڑی کوئی نہ ہلیندا، اوندے سامݨے سوہݨا جیہا سر ہئی، جیندے لباں تے چھڑی مار کے آہدے بیعت کریں ہا، او تیریاں بھیݨاں قید نہ کراں ہا، بیعت کریں ہا، تیریاں دھیاں کے۔ ماتم قبول ہووی۔ علی دیاں دھیاں راضی ہوون، تیاری کراں، مصائب دا ہک جملہ پڑھاں۔ عامر آہدے اے چھڑیاں مریندا رہیا ہے۔ اوکھی دعا دل اچ رکھ، میں جملہ پیا پڑھداں۔ منگیں دعا تیری قبول ہوسی۔ عامر آہدے اے چھڑیاں مریندا رہیا ہے۔ عامر آہدے میں دیوار دے پاسے ݙٹھا ہے، انوں اے چھڑی مریندا۔ ہک 4 سالاں دی ٻچی ہئی جیڑھی ہر چھڑی نال تڑپدی ہئی۔ ویݨ کر کے آہدی، چاچا غازی، دھی رل ڳئی ہئی۔ چاچا، کوئی وس لڳدئی تاں لا، دھی رل ڳئی ہئی۔ میں نوکر ہاں، تیاری کر آ، پردے چا ڳئی ہے میݙی سیݨ مکاݨ جھلݨ۔ پتھر دل دا میں ذمہ دار نہیں، میں الفت شاہ جی، تہاݙے قدماں تے ہتھ لا کے تہاݙے کول معافی منگ کے اڳلا لفظ اوکھا ہے، میں کنیز دا پتر ہاں۔ عامر آہدے اے چھڑیاں مریندا رہیا ہے۔ جݙاں اس نویں چھڑی ماری ہے، میں اس بے غیرت دا ہتھ نپے، میں آکھے بے غیرت، جیڑھے سر نال کھیݙدا ٻیٹھا ہے، کہیں دا سر ہے؟ کتا ٻول کے آہدے حسین ابن علی۔ آہدی ہے کیوں مرائے؟ آہدے نماز نہیں پڑھدا۔ اوں ویلے عالیہ دائی دی کنڈ توں متھا چائے۔ آہدی اماں ہٹ، میں ݙسیندی آں، او میرا حسین نمازی۔ ماتمی عزادارو، عالیہ دربار اچ آکھے، اماں ہٹ، میں ݙسیندی آں، میرا حسین نمازی ہئی۔ عامر آہدے مینوں ترس آئے، میں پچھاں ہٹاں، میں ݙٹھے تاں امام دی اے حالت ہئی۔ امام رکوع اچ ہئی، میکوں امام آکھا، جݙاں تیری کوئی دعا قبول نہ ہووے، بے جرم قیدی توں دعا منگاویں، اللہ تیری دعا قبول کریسی۔ پتھر دا دل ہئی، قابو کر ٻہہ۔ عامر آہدے امام آکھیا ہئی، بے جرم قیدیاں دا تماشا نہ بݨاویں۔ عامر آہدے اے مجرم نہیں، اے مجرم ہوندا تاں اے پاݨی روندا، اے خون ودا روندے۔ سجاد دے کولوں آ کے آہدے، قیدی میرا سلام ہووی۔ امام دی آواز آندی، عامر میرا سلام ہووی۔ شیعہ نہ ہووے جیندی ہائے نہ نکلے۔ اوں ویلے ݙیکھ کے آہدے، عامر میرا سلام ہووی۔ عامر لہجہ پہچاݨے، آہدے، قیدی وطن ݙسا۔ سید آہدے، وطن مدینہ۔ آہدے، ذات ݙسا۔ سید آہدے، جݙاں شریف اڄڑن ذات نہیں پچھیندی۔ آہدے، محلے دا ناں ݙسا۔ آہدے، جݙاں روضہ نبی دی چھاں ڈھلے، او میݙے ویہڑے چ آندی ہے۔ آہدے، قیدی اتھوں تاں میݙا ہک پیر ہے، ݙسا اونوں سنڄاݨدیں؟ آہدے، پیر دا ناں چا۔ آہدے، حسین ابن علی۔ آہدے نہ روا، پیر دا سر زانگ تے آئی، میرے متھے توں وال ہٹا۔ عامر وال ہٹائن، تلیاں زمین تے لڳین۔ آہدے بھلدا آیاں توں سجاد ایں۔ سید آہدے سڄے نہ ویکھ، او میریاں ماواں دے وال کھل ڳئن۔ آہدے مولا، میں ڄاݨداں مدینے دے پردے داراں دے تاں جنازے رات کوں چویندن۔ اے کیڑھے پردہ دار ہن جنہاں کوں نال گھن آئیں؟ سید ماتم کیتا ہے، رو کے آہدے ہک رکیا